هموطنان عزیز، بینندگان آن گرامی و ولی قدر، امیدوارم همه کسا خوب، صحت و سلامت، سربلند و خانواباد هم باشین. تشکر از همه شما گفتیم گپو برای دستگیریتون. تلفن قپک ندارم، اگر تلفن غلطه بو میگیرم راست میکنم، خفه نشین. انا کریزیس های تلفن قپک خریدم، بگیم که مبلغ در کوره یک کارتون چون پول جمع کنم کم داره برای تلفن قپک خریدم. انا دوستای عزیز بنیهایت مهربون و ولی قدرم، امیدوارم همه کسا خوب باشین، صحت باشین، سلامت باشین، خانواباد باشین. می ندارم همه وقت که شما دستگیری میکنید، من هم کوشش میکنم چیزی پیدا کنم و چیزی فکر کنم برای شما، فکرهای خدمت انا برسونم تا که شما هموطنان عزیز از این بگیم که یک فایده، یک استفاده بتونین برده. برای هم هر وقت کوشش میکنم که خطی علاقه باشم، افرده باشم، همراه شما یک کم ترکم باشه صحبت کنم هموطنان عزیز. تو چنی زور است. تلفن هم که دوایی نموندگیم غلطه وزر برای مستوستایی کردستم. انا دوستای عزیزم ببینین، اگر که ما حاضر مناقشه بین اوکراین و بین روسیه را نگاه کنیم، تمام دنیا سرحد و بگیم که خدمت رسانی خود در یا بست و امروز ما و شما بازم همون جلک جامعه مونا قطعی مسکلوش میپوشیم و طرف روسیه حرکت داریم. و حکومت تاجیکستان هم بسیار یک بگیم که حکومت بی عقل هست، واقعا هم عقل نداره بگیم از نگاه من. شاید ما با اشتباه هم کردن ممکن است، شاید او داناتر از من باشم، تنها نخواهند زندگی شما را. این شب روز گویم که به نهایت همون شب روزی هست که کارفرماندن زمین ها، کارفرمان برای چی؟ برای که دنیا خدمت رسانیش به روسیه بست. امروز ما سانکسیا اعلام کردگی نیستیم خطی روسیه. برای روسیه 150 میلیون اهالی خرد و خورد در کار میشه و پامیدور، بادرینگ، بگیم که قلمفر، پاپریکا، کارتوشکا، پیاز و تمام چیز امروز این شب روز ده برای روسیه را بسیار یک لازم میشه. یعنی اینا تامین کردن در کار میشه، اینا باید تامین کنن. برای همون از این چیزها، از این فرصت استفاده برده. چرا حکومت تاجیکستان در این حال یک پروگرام کار نمیکنین برای مردم کردیت بتین، میکرو کردیت بتین، زمین بتین، امکانیت بتین. مردم باید شما از روسیه دیده اگر در تاجیکستان پیاز بکارین، پیاز شما بیشتر پول کار میکنین، سبزی بکارین بیشتر پول کار میکنین در این شب روز ده. برای چی؟ برای آنکه این شب روز بازار هست، بازاری که من تو میتونیم سودا کنیم، برای که جهان بینا دیگر حاضر یگان چیز نمیفروشه. برای اینو لازم میشود کارتوشکا، پیاز، عموما تمامی چیزهای خوراکه، نسک، نخود، لوبی، موش، چی چیزی که بگوی، همین چیزی که از زیرات از زمین ما میگیریم این شب روز در روسیه به نهایت بگیم که در کار میشود. یعنی حال همی اولی سال است، طرفای زمستان رفته، طرفای تیرما رفته، بگیم که بسیار طلباتش کلان میشود، بسیار یک طلباتی کلان پیدا میکنه، عیناً زراعت، عیناً خوراکه در روسیه. من هم اینا را در اینترنت ها نگاه کرده واقعا به خلاصه اومدم که این شب روز امام علی رحمان اشتباه کرده ایستاده است. اشتباه بزرگ امام علی رحمان سر ای است، فقط هم حکومت دارو که یعنی که مبلغ دیده برده پنهان کرده هستند و کارفرمانده در ترسیده ایستادن، مردم امکانیت نداده ایستادن. دهقان که دهقان چیکار کنه؟ دهقان بیاید باید امروز یک وجب زمین باید گفتی همو گپاکو بکوره، که پشتره آب را سکواش بکنه، زمین را، دهقان را بیاره کتاب بنویسه درباره این چخل زمین های ما را استفاده برده میشه. یعنی کدام زمین همون، کدام منطقه در چی در کار هست.
این شب روز میشود که اینا سخت استفاده بره، سخت. کمی حاضر عقل داره، کدامی که عقل داره کم ترکت او انسان گویم که رسیه نمیره. این همین 3 ماه 4 ماه همین کاری در زمین، در همین 3-4 گکتار زمین داشته باشی، در همین 3 ماه 4 ماه و در زمستان باید امروز برای مردم همون مبلغی را دادن در کار است که دستگیری کردن در کار است که امروز باید پرنیکا بسازن مردم. برای چی؟ برای که کروگلیگودی چیز در طلب هست. کروگلی یعنی که شب و روز کروگلیگود بگیم که زمستان و تابستان در این چیزا طلبات هست، طلب میکنه این چیزا. برای همون اگر این حکومت کمتر عقل میداشت و عیناً بینمی زراعت اقلا سر کار میگرفت، اولی زمستان در کمتر تیراموتر شوند، نرخ‌ها بالا میروند، طلبات میشوند، مردم میگیرن و دهقان‌های ما یا که مردم ما از دهقانی خیلی هم مبلغ خوب هم میتونن با دست بگیم با بودجه خانواده خودشون وارد کنن، یعنی خیلی از بودجه خوب وارد کنن. سالدات اوزی خدمت برده ایستاده است. خب چی در کار است خدمت بردن؟ سالدات بگو اگر خوی خدمت نرای کار میکنی فلان جودا، بعد بگیم که از خدمت آزادی. این شب روز این یک امکانی خیلی بزرگ است، یک امکانی هست که باور کنین دوستای عزیز، همین شبانه روز ده میتونه که تاجیکستان، مردم تاجیکستان یک شرایطی حیات خودشون تغییر بدن. ما واقعا خودمون تغییر دادن نمیخواهیم، من تو تغییر دادن نمیخواهیم. پرابلم سر همین است، پرابلم میویا سر مردم ده میزنه که مردم نمیخواه که حیات خودش تغییر بده. مردم حیات خودش در مردیکاری دیدگی است. میدونین امیرا این شب روز گوشت چقدر لازم میشود در روسیه؟ میدونین چند قدر گوشت لازم میشود؟ باور کنین میلیون تن گوشت سالانه لازم میشود در روسیه. چرا ما птични فابریکه ها نمیکشویم؟ چرا ما امکان نمیتیم یک آدم ده که مبلغ بتیم ما اینا تا $500,000 $300,000 با حیث یک کردیت چیکار میتونی بکنی؟ بیا بساز птични فابریکه تا بساز، نمیدونم در یک بین که برا بساز، بته زمینه بکوره غلا و دانه را برای مرغ خروگواری مرغ بکوره، بته 30-40 گکتار زمینه بتش خروگواری مرغ بکوره. حاضر آزادی ترین چیزها برای مرغ خروگ آماده کرده ایستادن. یعنی هر یک چیزی که انسان نمیخوره یا که نمیدونم یک پاره گوشت، یک پاره استخوان، یک چی آب زده بگیم که هم تمیمونن و کرم میکنه که یک گله کرم میشه و یک گله کرم یک گله اوقاتی بگیم که مرغ میشه، یک گله اوقاتی مرغ میشه. 1 کیلو گوشت میپرتوین کرم میکنه، کرموشا گرفته مرغو دادن میگیرن، مرغ رو میخوره، لبوی چیره مرغ استعمال میکنه، یعنی یکم پرابلم نداره. حتی که لبوی کار خطی با هر کار میشود که با مرغ تا اوقاتا آماده کنی، یعنی اوقاتا دادن مرغ این پرابلم نیست، این پرابلم نیست، یکون جایی چی نداره. یک نم قانون بگی کم ترک شکرش بزا اوش بزا مونش پشومیا میشینن کرم میکنه اونمونو 1 کیلو کرم میکنه. نم قانون 1 کیلو اوقاتای مرغ میشه. برای همو دوستای عزیزم ما خودمون نمیخواهیم تغییر یافتنده. امروز اگر ما птични فابریکه را فعال کنیم، خودی مردم تاجیکستان کیلوی گوشت مرغ 32 سومون شدگی است. представить یا مرغ 64-65 سومون در کیلو مرغ میشه. میفهمین امیره 32-35 سومون کیلوی مرغ شدگی است. و تو حاضر ما داد وای داریم و مرغ چی با قیمت شد؟ مرغ برای قیمت نشه و مرغ کدن در کار است.
گوشت اینمی کو در بازار میره چی با گوشت ما 3 سال گوشت نخوردم برای گوشت خوردن مال کردن در کار است که تو باید گوشت بخوری میفهمی نمیره و حکومت نمیمونه حکومت چپک خیلی ندوالست که برو گپ زد بگو خود نیست چی با ما خدمت کردن نمیمونه که بکنم باور کنید دوستای عزیز بگیم که اگر این شب روز ما کاوک کنیم فرمای کاوک یعنی که فابریکای پتیچنی ده بگیم کاوک آموده کاوک کنیم ساسارکا کنیم اوندیوک کنیم انا بگیم که مرخ کنیم میدونین ما چقدر که ها داریم در زمین نکه در پایانی هواری ده نکه بینی که ده بکه بلوی که ده بکه فرماتا آموده که در هموجا مرغوتا میدونین ما چقدر تامین میکنیم این شب روز اوزی برای روسیه را بگیم خصوصا از ایران از اروپا میومدگی مرغو از اروپا میومدگی مرغو میدونه که پوچه مرغ پای مرغ در خیتای دلیکاتس حساب میشه و در نمی جهاز تا یک شناسی ما که ما در مو چیمون میگیریم مرغ پوچای مرغ کانتینر قطی زمراج ود کرده یک قدم مونونده کانتینر قطی زده مرازیلکا کانتینر ده خیتای روی میکنه میفروشانش میخرن برای چی برای که حتی که همون پوچاش هم پول است یعنی که اون چی نمیکنن پاتی مرغ پول است پاری مرغ است کو پاتش پول ابرابوتکا میکنن پول تکسری میکنن جای پخته ده استفاده میبرن ابرابوتکا کده جای غوص شاسکو او را میگیرن توزه میکنن فقط هم پاتوش هم میگیرن اونامو که پلاسماسا که در دوران پات میمونه کو اونامو رو ابرابوتکا کرده پول کار میکنن میفهمین انامو ابرابوتکا میشوه پول کار میکنن رنگی پلاسماس میشوند او میکنن بعضیاتون در ماشیناتون سکورسوتون بعضی همو پرتاتیپی همو چیزاتون از انامو چیز شیدگی است انامو رو او کرده رنگی پلاسماس کرده خیمیکات قطعه رالاش کرده رنگ تخته برین میشوه میریزنش پلاسماس تخته برین میشوه اکثرتون در تکنیکای خطونیو که در جهازی که در خونه میخرین در دیگر جا این چیز استفاده میشوه ببینید که همه ای پول است همه ای را پول کده میشوه باور کنین دوستای عزیز چی با ما ای را خدمت نازی نمیکنید چی با حکومت تاجیکستان اینا چی با تو برای مردم چیم کشتن این ای شانس نمیتی حکومت مردم کار کنه بکنم پتیچی فابریکا گوشت کالباسا ساسیسکا بگیم که حلال ای تاجیکستان ای خودش میبروین این بیا مرا $1 میلیون تیم مای رحمان ما برام در تاجیکستان بوی کنم فابریکای پتیچنی را داجی هیچی در کار نیست برایو خوبای برق در کار است اینکوباتسیا در کار است میمونی تخمای برآمدگی را میمونی چوجا برآمدن میگیره و کارگر در کار است سرتیروفکا میکنه او اوقات دانش میته و پلاشاتکا در کار است جو کی تو کی مرغ بگیم که همون بگرده خروکا بخره یگان قینی نداره میروند تاجیکای ما رستوران میکشن رستورانی براک چانسم را از خود کردی فلان پول ده ما رستورانی براک در دوشنبه اومدیم رستورانی براک شدیم و رستورانی براک چیکار میکنیم ما رستورانی براک همه بخشیم ما باید چیکار کنیم رستورانی براک و میمبرین در همو پول پتیچین فابریکا بکشوین کاوگ بکشوین ساسارکا بکشوین بودانا بکشوین که همون تخموش اینکوباتسیا کرده گرفته بگیم که با چیزو با مردم گوشت تخم نه تنها مردم بلکه بیرون اکسپورت کنین من بیزنسمن میگم تو چیکار میکنی تو بیزنسمن اکای بیزنسمن من میرم خیتای بار میگیرم میارم در اینجا میفروشم بیزنسمن یکی نمیکنن در وطن خودمون چی کار نکنی خیتای پریزودیت کداگی رو آورده در تاجیک خودت با اینجا هستم گرفته اینجا 5 سال فروشی در سر تاجیک این بیزنسمنیه این چی بیزنسمنی است اصلا که جای بیزنسمنی است وطن کی آباد میشوه وطن کی آباد میشوه چی با غشت نمیبرورین این شب روز از دیگر اروپا دیگر دولت ها برای روسیه رامو غشت هم نمیفروشند دیگه غشت ای اروپا میرفت همش و غیره استفاده میبردگی چیزا محصولاتش چی با ما هم خاک سرخه که همون نیمش
хоки сирхай мембарен намҷа заводи ғишт кинен биёрен туремчикора дар уҷа наховонен инсоное ки ҷиноят кардагӣ аст тирмада биёренаш дар амуҷа бигем ки кор кина ҳафтаи шанбе якшанбе хона бирава биёя дигар рӯз кор кина барои даромад биёра. Ман намедонам ин чӣ давлатсозӣ карда истодан ино. Хеле шумо бидонен агар гуфта мемонен ман дастурчайна дар комментш ки чӣ ном дорад и давлатдорӣ ки ҳозир Эмомалӣ карда истодааст аслан номаш чӣ астира як кӯшиш кинен амро номша мада бинависен неки ман итари давлатдориро номша наёфтам. барои чӣ? Барое ки иҷа дида мешавад ки хиди мардуми мо намекунанд. иҷа на ин ки 100% мо ҳукуматро гунаҳгор кунем ё Эмомалиро гунаҳгор кунем. 100% мардуми мо ба тиёқ кор мекунанд, ба зулм. яъне ки хеле ихтиёран бихезан, ҳавас дошта бошанд, бигем придумат кунанд. инсон 30 сол дар бесветӣ, 30 сол дар бесветӣ беатаплени ку мардуми мо як чизе ихтироъ накарданд ки хонаша гарм кунанд. ждат кардан кай хитоиё ба ора як печкаи бигем ки чӣ меброра мета хона гарм кунак. баъд мераванд ура дар 3000 сомон чикор мекунанд мехаранд ва меоранд мегӯянд наи зур будайне ки ҳамия таша мезани хонат гарм мешавад. бо хонаи ҷураш дарафта атаплениша тариф кардан зур харидем ҳам бача майрасия пулароӣ кард ку ҳами харидем машинамира ҳозир я таша мезанам ку ин хонарам дарша ҳуй мемонам хонаи гулакохов мекадагиам гарм мешавад. бача ганда зур будааст. яъне ки мо инқадар кораи дастмон меояд. саломат сарбаланд хонобод бошем. таклифи ман чӣ аст? Эмомалӣ Раҳмон имшабрӯз вақти намо расидагӣ аст ки мо бисёр бозоро талаботи хирокара ва дигар чизора зироат гӯшт талабот калон дорам. мардума маҷбур ки кор кунанд. маҷбур ки мардума кор кунанд. ранги СССР барем. то агар тоҷика маҷбур накунӣ кор намекунанд. ман ҳамин қаша фаҳмидагиям. то маҷбур накунӣ ку кор намекунанд. фақат ҳами хазайн дошта боша бригадир байёра стройка заказ бигира бита баъд ё бираванд заказ бизананд. намеқа кораи дистшон меяд. берун аз ҳеҷ дигар намеяд. хонатон обод, саломат, сарбаланд. фикри шуморо дар зери коммент интизор ҳастам.